Muhammed Resulullah sallallahu aleyhi ve sellem. Muhammed Resulullah sallallahu Vesilen meyş ahli bayır. Vesilen meyman Hüseyin.
وسیل میمای حسین وسیل میتم شاہ موسوم یعنی خدا آج کرتے کہ یہ باس یہ من ایمان ادا یہ من ہدایت ادا وسیل میں پر نور اور باکم کر صاحب یہ در من ہدایت صاحب یہ روح من ہدایت یا علی من کے کشمیر کے روح من ہدایت دین محمد کا روشن دین محمد کا روشن علم روشن عین کا روشن وسیل میں اہل بیت یا علی لڈیز قوم اس ہدایت مرد قوم اس ہدایت حسیلن میں اہل بیت یپر یپر سون فیلڈ تپر دکھاؤں میں بھی مرد فیلڈ اسلام میں بھی لڈیز فیلڈ اسلام میں بھی یا اللہ انہیں عالمی من دمات من شبا نمون سوالی دا کن تین حاجت روا یا اللہ من بچ من سوز بچ یا اللہ ان کے پونے حاج جوڑ انہیں حاجت روا یا اللہ بڑ حاج سلام کی دین وسیلن میں اہل بیت وسیلن میں حضرت فاطمہ وسیلن میں جو شب وسیلن میں جو شب وسیلن میں اہل بیت المنون یا اللہ میں آنیو خدایا پنی نور کے پاس من تانی مقام تذبیہ بات یا ایمان دے کامیابی یا اللہ ایمان دے کامیابی یا اللہ ایمان دے کامیابی ہم جماعت اس ہدایت یا اللہ ہم جماعت اس دشت خدا ہم جماعت اس دشت رسول ہم جماعت اس دشت مون ہم جماعت اس دشت اہل بیت ہم جماعت اس دشت رہبر وسیل میں قرآن شریف وسیل میں پنی رحمت یا اللہ ایمان عالم مز بیمار کے من شبا عالم کے بیمار شبا بلکہ کشمیر کے بیمار شبا وسیل میں قرآن شریف اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم شروع تاجر آپ سے